میں موضع گمیہڑ دے علاقے دے وچ پندھ کریندا پیاں، جیندی تحصیل ڄامپور ہے اور ضلع راجن پور ہے۔ اے ہک اینجھا علاقہ ہے جتھاں نہری پاݨی کوئنی۔ لوگ ٹربائن سسٹم دے ذریعے کاشتکاری کیتی پین۔ زیادہ تر زمیناں بنجر پین تھیاں کیونکہ پاݨی کوئنی اور لوگیں کنے وسائل کوئنی کاشتکاری دے۔ اے ہک اینجھا علاقہ ہے جتھاں پندھ کریندے ایویں لڳدے جیویں اساں روہی دے کہیں علاقے دے وچ پندھ کریندے پئے ہووں۔ کتھائیں کتھائیں پکی زمین آ ویندی ہے اور کتھائیں کتھائیں ریت دے وݙے ٹٻے آ ویندن۔ میں کچے رستے دے اتے پندھ کریندا ہک جاہ تے پڄ ڳیاں، جتھاں ٹریکٹر ریپر دے ذریعے فصل دی کٹائی کریندا پیا ہا۔ میں رک ڳیاں اور ٹریکٹر کوں فصل کٹائی کریندا ݙیکھݨ لڳ ڳیاں۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں موجود ہاں موضع گمیہڑ دے وچ اور ایندی تحصیل ڄامپور ہے، ضلع راجن پور ہے۔ اتھاں کݨک دی جیڑھی فصل ہے بالکل تیار ہے اور کݨک دی جیڑھی فصل دی کٹائی ہے او وی شروع ہے۔ اتھوں دا ماحول تہاکوں ݙکھیندے ہیں۔ جی، اے ہے موضع گمیہڑ، تحصیل ڄامپور، ضلع راجن پور ہے۔ اور اتھاں جیڑھا ہے کݨک دی فصل سامݨے تساں ݙیکھ گھنو تیار ہے۔ اور ایں سائیڈ دے اتے کݨک دی فصل کٹی وی پئی ہے اور اتھاں کٹائی وی تھیندی پئی ہے۔ ایں پاسے تماکو دی فصل رہندی پئی ہے۔